شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ رەئىسى ئۇستازىمىز ئالىمجان دوكتورنى شەرقىي تۈركىستاندىكى مۇستەقىللىق كۈرەشلىرى ھەققىدە ۋە مېھمانلارغا سالام قىلىش ئۈچۈن تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك ھەمشەرىلەر، ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممەيلەننىڭكى بۇ ئاخشىمى خەيرلىك بولسۇن. شېھىتلەرنى خاتىرىلەش ئۈچۈن بۇ يەرگە جەم بولدۇق. جانابى ئاللا ئۆزىنىڭ دىنى، مۇسۇلمان ئۈممەتنىڭ، مىللەتنىڭ ئازاد ھۆرلۈكى ۋە ئىسلام توپراقنىڭكى ئازادىيىتى ئۈچۈن جېنىنى پىدا قىلغان بارلىق شېھىتلەرگە ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. بىر توپراقنى ۋەتەن قىلىپ، دەۋلەت قىلىپ ياشاتماق ئاسان ئەمەس. جانابى ئاللا بىزگە 1 مىليون 824 مىڭ كىلومېتىر توپراقنى جانابى ئاللا بىزگە ۋەتەن قىلىپ، توپراق قىلىپ بەردى. بىز تارىختا بۇ توپراقنى دۇنيا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلدۇق. بولۇپمۇ ئەجدادىمىز ئابدۇلكەرىم ساتىق بۇغراخاننىڭكى ئىسلامنى قوبۇل قىلىشى بىلەن قاراخانلىلار دەۋرىدە ئىسلام تۈرك مەدەنىيىتى زىرۋىگە ئۇلاشتى. نۇرغۇن كاتتا ئالىملار، نۇرغۇن ئەدىبلەر، پەيلاسوپلار بىزنىڭكى ئۇ توپراقتا يېتىشتى، بىزنىڭ ئەجدادىمىزدى. ھالا بۈگۈنمۇ مەيلى تىل، مەيلى ئىسلام پەلسەپىسى، مەيلى ئەدەپ-ئەخلاق ۋە نۇرغۇن ئىسلامىي ئىلىملاردا، جەمئىيەت ئىلىملىرىدا نۇرغۇن كاتتا بىلىملەرنى قالدۇرغان ئالىم ئۆلىمالىرىمىز دۇنياغا مەشھۇر. بىزنىڭكى شۇ جۇغراپىيەدە، شۇ ۋەتەندە، شۇ توپراقتا تۇغۇلغان، شۇ توپراقتا يېتىشكەن. يەنى بىز ئۇنداق ئاددىي بىر مىللەتنىڭكى ئەۋلادى ئەمەس ئەسلىدە. ئەپسۇس، تارىخ ھەپ ئىمتىھان بىلەن تولغانلىقى ئۈچۈن قولىمىزدىكى ھاكىمىيەتنى مەلۇم سەۋەبلەر بىلەن موڭغۇللارغا تارتقۇزۇپ قويدۇق. موڭغۇللار 1250-يىللاردىن تارتىپ باشتا تۈركىستان ۋە ئىسلام جۇغراپىيەسىنى ئىشغال قىلىشقا باشلاش بىلەن تەڭ، نۇرغۇن مۇسۇلمانلار ئۆزىنىڭكى ئىسلام مەدەنىيىتىنى، ئۆزىنىڭكى دەۋلىتىنى يوقىتىپ قويدى. مەيلى ئوتتۇرا ئاسىياغا، يەنى تۈركىستان جۇغراپىيەسىگە، مەيلى شەرقىي تۈركىستان، غەربىي تۈركىستان، مەيلى ئوتتۇرا شەرق، ھازىرقى سۈرىيە، ئىراق، ئىئوردانىيە دېگەن مانا مۇشۇ توپراق ئەسلىندە دۇنيا ئىنسانلىق مەدەنىيىتىنىڭ مەركىزى ئىدى. 2000 يىللىق روما رىم ئىمپېراتورلۇقىنى، قارانلىق چاغنى ئۆرۈۋېتىپ، ئىسلامنىڭ نۇرى بىلەن ئايدىڭلاتقانتى. 700، 800، 900، 1000، 1100، 1200-يىللاردا پۈتۈن دۇنيانى، پۈتۈن ئىنسانىيەتنى ئىسلامنىڭ نۇرى بىلەن ئايدىڭلاتقان ئىدى. ئەمما مائەلەسەپ، مۇسۇلمانلاردىكى، ئىدارىچىلەردىكى بەزى خاتالىقلار تۈپەيلىدىن جانابى ئاللا بىزگە، مۇسۇلمانلارغا موڭغۇل ئىستىلاسىنى مۇسەللەت قىلىپ قويدى. ئەگەر بىز ھەددىمىزدىن ئاشساق، ئۆزىمىزنى ئاللا بەرگەن ئۇ ئادالەت بىلەن ھۆكۈم قىلمىساق، ئىشلارغا، مەسىلىلەرگە ھەققانىيەت بىلەن ھەرىكەت قىلمىغان چاغدا، ئۇ ئىمكانىيەتلەر، ئۇ سەلتەنەتلەر، ئۇ ھاكىمىيەتلەر ھەمىشە بىزنىڭ قولىمىزدا تۇرمايدۇ. باشقا مىللەتلەرنىڭكىدىمۇ شۇ. قۇرئانى كەرىمدە «نداولها بين الناس» دەيدۇ. بىز ئىنسانلارنىڭ ئارىسىدا قولدىن قولغا ئۆتەشتۈرۈپ تۇرىدىغان مۇشۇنداق شەكىلدە بىز ياراتتۇق دۇنيانىڭ ھاكىمىيىتىنى دەيدۇ. ئەگەر مۇستەھكەم بىر شەكىلدە تۇتالمىغان چاغدا قولىمىزدىن ھاكىمىيەت كېتىپ قېلىپ، باشقىغا مۇستەملىكە بولۇپ قالىدىغان گەپ. ھالا بۈگۈنكى كۈنگە قەدەر كەلگەن مۇشۇ زاماندا مۇسۇلمان دۇنياسى ئىشغال ئالتىندا. يەنى گەپنىڭ ئوچۇقىنى قىلماي بولمايدۇ. يەنى بۈگۈن نۇرغۇن دۆلەتلەر ئۆزىنىڭ مۇستەقىل چېگرىسى، بايرىقى، ھاكىمىيىتى بولغان بولسىمۇ، ئەمما ھەقىقىي مەنادا دۇنياغا ھۆكۈم ئەتكەن ئادالەتنى، ئاللاھنىڭ ئادالىتىنى دۇنياغا ھاكىم قىلغان شەكىلدىكى ھەقىقىي مەنادا مۇستەقىل مۇسۇلمان دۆلىتىنى تاپقىلى بولمايدۇ كۈنىمىزدە. بىزنى كۆرۈۋاتىمىز، مەيلى ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتتە ۋە باشقا مۇسۇلمان دۆلەتلىرىدە بۇنى كۆرۈۋاتىمىز. ئەسلىدە بىز ئۆتمۈشنى، ئۆتمۈشتىكى مىللەتلەرنىڭكى تارىخىنى ئوقۇغان چاغدا ھەپ مۇشۇ كۆز بىلەن ئوقۇشىمىز لازىم. بۇ ئاساستا ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىق تارىخلىرىنى، مۇستەقىللىق تارىخلىرىنى ئوقۇغان چاغدىمۇ مۇشۇ ئاساستا ئوقۇشىمىز لازىم. چۈنكى قۇرئانى كەرىمدە جانابى ئاللا بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ، بۇرۇنقى مىللەتلەرنىڭكى قىسسىلىرىنى بايان قىلىپ، ئىبرەتەن لىئۇلىل ئەلباب، ئەقىل ئىگىلىرى ئۈچۈن بىر نەسىھەت، ئىبرەت بار دەپ مۇنداق دەيدۇ. بولمىسا قۇرئانى كەرىم قانداق قىلىدۇ باشقا مىللەتلەرنىڭ قىسسىسىنى، ھېكايىسىنى سۆزلەپ ئولتۇرۇپ؟ قانداق قىلىدۇ باشقا پەيغەمبەرنىڭ ھېكايىسىنى سۆزلەپ ئولتۇرۇپ؟ ئۇ يەردە ھەممە نەرسىنى بۇ ھالال، بۇ ھارام، بۇ توغرا، بۇ خاتا دەپ ھۆكۈم ئاساسىدا بايان قىلسا بولىدۇ. قۇرئانى كەرىمنىڭ 60-70% پىرسەنتى ئايەتى كەرىمىنىڭكى قىسسىلەردىن ئىبارەت. ئەسلىدە ئىنسان ئۆتمۈشتىن تەجرىبە ساۋاق ئالىدىغان، ئىبرەت ئېلىپ، ئالدىغا شۇ ئاساستا توغرا بىر يول، توغرا بىر لايىھە تۈزەپ، مۇشۇ بويىچە ماڭسۇن دەپ، جانابى ئاللا قۇرئانى كەرىمدە ئۇ قەدەر جىق قىسسىلەرنى بايان قىلغان. بىزنىڭ ئۆتمۈش تارىخىمىزمۇ مانا مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ۋەقەلىك بىلەن تولۇلغان. مەن بۈگۈن سىلەرگە ئەكېلىپ، ئۇ تارىخ، بۇ تارىختىكى دۆلەتلەرنىڭ ھېكايىسىنى سۆزلەپ بەرسەممۇ بولىدۇ. ئەمما بۇنى سۆزلەشنىڭكى مەقسىتى نېمە؟ نېمىشقا بىز بۇنى بۇ يەردە بۈگۈن خاتىرىلەپ ئولتۇرىمىز؟ بارىن جىھادىي ھەرىكىتىنى نېمىشقا خاتىرىلەپ ئولتۇرىمىز؟ ئۆتەپ كەتتى، تۈگىدى. ئوتتۇرىدا نەتىجە يوق. نۇرغۇن قېرىنداشلىرىمىز شېھىت بولدى. ئەمما بۇ يەردىكى مەسىلە، بۇنىڭدىن، ئەگەر بۇنىڭدىن بىز ئۆزىمىزگە بىر ساۋاق چىقىرالىساق، ئۇنىڭدىن ئىبرەت ئالساق، ئۇنىڭغا كۆرە بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزنى شۇنىڭغا كۆرە ھەرىكەت قىلغان چاغدا ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ پايدىسى بولىدۇ. ئەگەر بولمىسىچۇ دېسە، خاتىرىلەپ قويىمىز، دۇئا قىلىمىز. بۇمۇ يوقتىن ياخشى، ئەمما بىزنىڭ ھالىمىز ئۆزگەرمەيدۇ. بۇ ئاساستا مەن ئۆتمۈش تارىختىكى بەزى دۆلەتلەر ھەققىدە قىسقىچە، ئازادلىق ھەققىدە ۋە يا ئىشغالغا چۈشۈپ قېلىشنىڭكى بەزى سەۋەبلىرى ھەققىدە بىر قانچە سۆز قىلىپ ئۆتىمەن. ھەممەيلەندىن ئۆزۈر تىلەيمەن، چۈنكى ئاۋازىم تازا ياخشى ئەمەس بەزى سەۋەبلەردىن. مۇشۇ ئاساستا بەزى بىر قانچە ھەقتە سۆز بايان قىلىمەن. شىمدى موڭغۇل ئىستىلاسىدىن كېيىن بىزنىڭ ۋەتەندە دەسلەپكى مەزگىلدە سەئدىيە خاندانلىقى دەپ بىر خاندانلىق قۇرۇلدى. ئۇ خاندانلىق موڭغۇل نېمىسىگە، ئائىلىسىگە مەنسۇپ، ئەمما مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى شۇ غەربىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىز بىلەن شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلارنىڭكى ئورتاق بىر شەكىلدە قۇرغان دەۋلىتى، سەئىدىيە خانلىق دەۋلىتى دېگىنىمىز. بۇ تا 1600-يىلنىڭ ئاخىرىغىچە داۋام قىلدى. ئارىدا قالمۇقلار دەۋلىتى بار. ئەمدى بۇ دەۋلەت ئۇ مەزگىلدە ئىشقىلىپ، ھېلىقى ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەيلى دىنىي، مەيلى ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش، جېنىنى ساقلاپ قېلىش، ئۆزىنىڭكى ھۆرمىتىنى ساقلاپ قېلىش ئاساسىدا نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلدى. ئەمما بۇرۇنقىدەك ئۇنداق ھېلىقى قاراخانلار دەۋرىگە ئوخشاش ئۇ قەدەر ئۇنداق تەرەققىي قىلغان بولمىسىمۇ، ئەمما ئەڭ ئازىندىن ۋەتەندە مىللەتنىڭ جېنىنى، مېلىنى، ئىپپەت نامۇسىنى، تىلىنى، ئۆزىنىڭ دىنىنى، مەدەنىيىتىنى ساقلاپ قېلىشتا ناھايىتى ياخشى رول ئوينىدى. ئەمما كېيىنكى مەزگىلگە كەلگەن چاغدىچۇ دېسە، شۇ مىللەتنىڭ، شۇ خانىدانلىقنىڭ ئىچىدىكى بەزى دىنىي گۇرۇپپىلارنىڭكى ئۆزئارا مەنسەپ ئۇرۇشىغا كىرىپ قېلىشى، داھا كۆپ سەئىدىيە خانىدانلىقىنى ئۆزىنىڭ ھاكىمىيىتى، ئۆزىنىڭكى تەسىر دائىرىسىگە ئېلىش ئۈچۈن ئېلىپ بېرىلغان مۇجادىلىنىڭ داۋامىدا ئەپسۇسلىنارلىق بىر شەكىلدە بىر تەرەپ خىتاينى، مانجۇر، ئۇ چاغدىكى مانجۇرلارنى بىزنىڭ ۋەتەنگە چاقىرىپ ئەكېلىدىغان بىر ھالەت، رىۋايەتلەرگە كۆرە مۇشۇنداق بىر ھالەت ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭ بىلەن 1755-1760-يىللارغا كەلگەن چاغدا مانجۇلار قاراپ باقسا، بۇردا بۇ ئىككى گۇرۇپ بىر-بىرى بىلەن ئۇرۇشۇۋاتقان، خانىدانلىق، سەئىدىيە خانىدانلىقى، ئۇنىڭدىن كېيىنكى قالمۇقلار دەۋلىتى ئاجىزلاپ كەتكەن. بۇ پۇرسەتتىن غەنىيمەت بىلىپ، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالدى. ناھايىتى ئاسانلا، ئۆزىمۇ ئۇقماي قالدى شەرقىي تۈركىستان خەلقى. قانداق بولۇپ بۇ مانجۇلارنىڭ، بۇ خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالغانلىقىنى ئۇقالمايلا قالدى. ئۇنداق ئۇرۇشۇپ، جەڭگى جېدەل بىلەنلا ئەمەس. سىلىگە ياردەم قىلىمىز دەپلام كېلىپلام شەرقىي تۈركىستاننى ئىگىلىۋالدى. ئىگىلىۋېلىپ، بۇلار 100 يىللىق، يەنى 1865-يىلغىچە بولغان ئارىلىقتا مىسلىسىز شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇم سالدى. چۈنكى ئۇ يەردىن پەقەتلام ئۇ خەلقنىڭكى بايلىقىنى تالان-تاراج قىلىش ئۈچۈنلا كەلگەنلىكى ئۈچۈن، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قولىدا نېمە بولسا، ئاشۇ ھەممىنى ئېلىۋېلىش ئۈچۈن قولدىن كېلىشىچە پۈتۈن زۇلۇم، ئىستىبدات سىياسىتىنى ئىشلەتتى. خەلق ناھايىتى قاتتىق كەمبەغەل، ناھايىتى پەرىشان ھالغا كەلگەندىن كېيىن، 1863-يىلغا كەلگەن چاغدا قوقەنت تەرەپتىن ياقۇپخان بەدەۋلەت نامىدىكى بىر كىشى شەرقىي تۈركىستانغا قوشۇن باشلاپ كېلىپ، مانجۇر، بۇ 1760-يىللاردا كەلگەن مانجۇلارنى قوغلاپ چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا قەشقەرىيە دەۋلىتىنى قۇردى. ناھايىتى ياخشى، ھەتتا شەرقىي تۈركىستاننى مودېرن بىر دەۋلەت ھالىغا ئەكېلىش ئۈچۈن قاتتىق تىرىشتى. ئەسلىدە 1933تىكى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئەگەر ئۇ قەدەر مۇكەممەل بىر شەكىلدە قۇرۇلدىسا، بۇنىڭكى كۆپ پايى ئاشۇ 1867-يىلى قەشقەردە قۇرۇلغان، ياقۇپ بەگنىڭ قۇرغان شۇ قەشقەرىيە دەۋلىتى. ئۇ دەۋلەت ئۇ تارىختا مەيلى ئەنگلىيە، مەيلى رۇسىيە، مەيلى فىنلاندىيە، مەيلى شىۋېتسىيە قاتارلىق 12، 11، 12 دەۋلەتنى قوبۇل قىلغۇزۇپ، شەرقىي تۈركىستاندا، قەشقەردە ئەلچىخانا ئاچقۇزدى. ۋە بۇ ئەلچىخانا تا 1934كىچە داۋام قىلغانلىقى ئۈچۈن، 1933تە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان چاغدا شۇ دەۋلەتلەر بۇ تارىخىي ماتېرىياللارنى توپلاپ، بۇ دەۋلەت ھەققىدە باشقا ئۇچۇرلارنى باشقا يەرگە ئېلىپ كەتكەنلىكى ئۈچۈن، بۈگۈن بىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنى، ئۇ ھەقتىكى نۇرغۇن نەرسىلەرنى بىلىپ تۇرۇۋاتىمىز. مائەلەسەپ، 10 يىل سۈرگەن ياقۇپخان دەۋلىتىنى ئۆزىمىز ئوتتۇرىدىن قالدۇرۇۋەتتۇق. خائىن، ئىچىمىزدىكى خائىن ئىنسانلار ياقۇپخانغا زەھەر بېرىپ ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن، مانجۇلار ناھايىتى ئاسان بىر شەكىلدە 1877-يىلى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا، تەكرار ئىشغال قىلىشقا باشلىدى. چۈنكى 1750، 60-يىللاردا ئىشغال قىلىپ، بۇ يەردىن نۇرغۇنلىغان بايلىق، نۇرغۇنلىغان مەنپەئەتلەرنى قولغا كەلتۈرگەنلىكى ئۈچۈن بۇ ناھايىتى مۇنبەت، ئادەملىرى ناھايىتى ياۋاش، مۇنداق ئىنسانلاركەن، بۇلاردىن، بۇ يەردىن جىق بىزگە مەنپەئەت چىقىدىكەن، بايلىق كېلىدىكەن، دەپ، 1887-يىلىسى تەكرار ئىككىنچى قېتىم شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلدى. بۇ ئىشغالغا بىز ئورۇن ھازىرلاپ بەردۇق. ياقۇپخاننى بىز ئۆلتۈرۈۋەتتۇق. شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قەشقەرىيە دەۋلىتى قۇرغان بۇ كىشىنى بىز ئۆلتۈرۈۋەتتۇق. ئۇنىڭدىن كېيىن 1877-يىلىدا تارتىپ مانجۇلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا باشلىدى. 1884كە كەلگەن چاغدا پۈتۈنلەي ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن، مانجۇلار شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭكى 27-ئايالىتى، رايونى قىلىپ، شىنجاڭ دېگەن ئىسىمنى شۇ چاغدا بەردى. ھەممىمىز بىلىمىز بۇنى. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا يەنە خەلقىمىز ئازادلىق ئۈچۈن، مۇستەقىللىق ئۈچۈن ناھايىتى جىق كۈچلەرنى سەرپ قىلدى. قانداق قىلدى شۇ دېگەن چاغدا، تۆمۈر خەلىپە 1911-يىلدىن تارتىپ شەرقىي تۈركىستاندىكى مانجۇ ئىشغالىغا قارشى ئۆزىنىڭ ئەتراپىدىكى قېرىنداشلىرىنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئىسيان قىلدى. قوراللىق ئۇرۇش قىلدى، جىھاد قىلدى. ئەمما ئاخىرىدا بىز گوللاندۇق. تۇڭگان مۇسۇلمانلىرى قۇرئان تۇتۇپ، ۋاي ئانداق، ۋاي بۇنداق دەپ، تۆمۈر خەلىپىنى ئالداپ، شۇ ۋاقىتنىڭكى مانجۇ ھاكىمىيىتىگە ئۆتكۈزۈپ بەرگەندىن كېيىن باشسىز قاپ قالدى. ھېچكىم بۇنىڭ سۈرۈشتىسىنى قىلمىدى. بۇنىڭ بىلەن قىلغان نۇرغۇن ئىنقىلاب، جىھادىي ھەرىكەت يوقاپ كەتتى. ئۆزىمىزنىڭ مۇسۇلمان قېرىنداش تۇڭگان مۇسۇلمانلىرى تۇتۇپ بەردى. قۇرئان تۇتۇپ تۇرۇپ قەسەم قىلىپ، ساڭا ھېچنېمە قىلمايدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىنكىچۇ دېسە، 1931-يىلغا كەلگەن چاغدا يەنە تەكرار تۆمۈر خەلىپىنىڭكى باش ئوڭ قولى خوجا نىزاجىم قۇمۇل تەرەپتىن خىتايغا قارشى قوراللىق مۇجادىلە قىلىشقا، ھەرىكەت قىلىشقا باشلىدى. ھەرىكەت قىلىشقا باشلىغاندىن كېيىن، يەنە بىر تەرەپتىن سابىت داموللاجىم ۋە مۇھەممەد ئەمىن بۇغرا ھەزرىتىم بۇ ئىككىيلەن خوتەندىن خىتايغا قارشى قوراللىق ھەرىكەت باشلىدى ۋە شۇنىڭ بىلەن 1933كە كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاندا بىر دەۋلەت قۇرۇلدى. بۇ دەۋلەت ئۇنداق ھېلىقى ئاددىي بىر شەكىلدە ئەمەس. ھېلىقى بەزىلەر مۇنداق نېمە دەيدۇ، ئەمما نۇرغۇن دەۋلەتلەر قۇرۇلۇپ بىر قانچە يىل ئۆتكەن چاغدا ئۇنىڭ ئاساسىي قانۇنى، ئۇنىڭكى بانكىسى، ئۇنىڭكى پاسپورتى، ئۇنىڭ نۇرغۇن ئىدارىي نىزام سىستېمىلىرى كېيىن ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ دەۋلەت ئالدىن ئەلا تەييارگەرلىك قىلىپ، ئىستىقلال جەمئىيىتى، ئىستىقلال دەرنىكى جەمئىيىتى شۇ ۋاقىتتا مەخپىي قۇرۇلۇپ، مۇكەممەل بىر دەۋلەت قۇرۇش ئۈچۈن ناھايىتى جىق مۇجادىلە قىلىش نەتىجىسىدە، 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دەۋلىتىنى ناھايىتى تەسلىكتە ئوتتۇرىغا چىقاردۇق. ئۇنداق بەك ئاسانغا چۈشمىدى ئۇ. بىر تەرەپتە مۇھەممەد ئەمىن بۇغرا ھەزرىتىم، ما تەرەپتىن خوجا نىزاجىم، قەشقەردىچۇ دېسە، قىرغىز ئوسمان ئەلىنىڭكى قوشۇنى، ئۆزبەك يۈسۈپجاننىڭ قوشۇنى، ئالتاي غۇلجا تەرەپلەردە شېرىپخان باشچىلىقىدىكى قوراللىق ھەرىكەت ھەممىسى ۋە ھەتتا موڭغۇل، بايىنغولىن، قاراشەھەردىكى موڭغۇللارمۇ خىتايدىن قۇتۇلۇش ئۈچۈن قوراللىق ھەرىكەت قىلدى، بىزگە قېتىلدى. خوجا نىزاجىمغا بەيئەت قىلدى موڭغۇللار. نۇرغۇن ھەدىيە بىلەن، ئوق دورىلىرى بىلەن خوجا نىزاجىمغا بەيئەت قىلغانلىقىنى ئېلان قىلىپ، ئۆزىنىڭ بىرلىكىنى خوجا نىزاجىمنىڭ ئەمرىگە تاپشۇردى. تا غۇلجا، ئالتاي، چۆچەكتىكى ئۇ شېرىپخان باشلىق قازاقلارمۇ خىتايغا قارشى مۇجادىلە قىلىپ، ئەلچى ئەۋەتىپ، نۇرغۇن ھەدىيە بىلەن خوجا نىزاجىمنى بىز بەيئەت قىلدۇق، سىزنىڭكى رەئىسلىكىڭىزنى، رەئىسى جۇمھۇرلۇقىڭىزنى قوبۇل قىلدۇق دەپ رەسمىي قوبۇل قىلدى ئۇنى. يەنى مۇشۇ شەكىلدە بۇ ھەممە نەرسە، ھەتتا خىتايلارمۇ ئۈرۈمچىدىكى خىتايمۇ ئاخىرى باشقا ئامال تاپالماي، خوجا نىزاجىمغا قورال-ياراغ، ئوق-دورا ۋە نۇرغۇن ھەدىيەلەرنى يوللاش ئارقىلىق خوجا نىزاجىمنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ رەئىس جۇمھۇر ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى. بۇنىڭ ھەممىسى شۇ ۋاقتىدا چىققان ئىستىقلال جەمئىيىتىنىڭ ئىستىقلال مەجمۇئە گېزىتىدە يېزىقلىق بۇلار. خىتايمۇ ئاشۇنى قوبۇل قىلدى. تېررىتورىيەسى چىزىلدى شۇ چاغدا. شەرقىي تۈركىستاننىڭ. يەنى ناھايىتى مۇكەممەل بىر دەۋلەت قۇرۇلدى. ئەمما بۇ دەۋلەت ئۇزۇنغا بارماي، 1984-يىلى، 1934-يىلى رۇسلارنىڭكى مۇداخىلە قىلىش بىلەن ئوتتۇرىدىن قالقتى. نېمىشقا؟ ما تەرەپتە ھۆكۈمەت، سابىت ھاجى داموللام قاتارلىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى ھۆكۈمىتى، پارلامېنتوسى ما تەرەپتە، خوجا نىياز ھاجىم بولسا باشقا تەرەپتىن ئىككى شەكىلدە ھەرىكەت قىلغانلىقى، ئۆزئارا چۈشىنىش ھاسىل قىلالمىغانلىقى ۋە خوجا نىياز ھاجىمنىڭ بېقىنىدىكى جاسۇسلارنىڭ خوجا نىياز ھاجىمغا بولىدىگەن قەشقەرلىق، بولىدىگەن ئاتۇشلۇق، بۇلارنىڭ نىيىتى باشقا، بۇنىڭ ئىچىدە ئۆزبەكلەر بار، ئانداق بۇنداق دەپ ئەشۇنداق ھەر خىل قالايمىقان گەپلەرنى خوجا نىياز ھاجىمنىڭ زېھنىگە قۇيۇۋېرىپ ۋە رۇس جاسۇسلىرى خوجا نىياز ھاجىمغا كېلىپ، ئەگەر سەن بىز بىلەن ھەمكارلاشساڭ، سېنى بىز شىنجاڭلىق ھۆكۈمەت، شىنجاڭ ھۆكۈمىتىنىڭكى مۇئاۋىن رەئىسى قىلىمىز، مۇيەردە تۇرساڭ ھەممىڭنى يوق قىلىپ، سېنىمۇ يوق قىلىۋېتىمىز. بۇلارنىڭ ھەممىسى ئۆزبېكىستان، ئۇ يەردىن، بۇ يەردىن كەلگەن مۇشۇنداق ئىنسانلار، سەن بۇلارغا ئىشەنمە، بۇلار سېنى ئەتە ئوڭدۇققا ئاپ قويىدۇ دەپ، خوجا نىياز ھاجىمنى ئالداپ، ئۆركەشتەمگە ئاپىرىپ، 12 ماددىلىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئورتىدىن قالدۇرىدىغان، يوق قىلىدىغان كېلىشىمنامىنى تۈزدى. شۇنىڭ بىلەن بىرگە، يېڭىساردا بولۇنغان، شۇ ۋاقتىدا تۇرۇۋاتقان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى مەجلىس پارلامېنتوسى ۋە مىللەت ۋەكىللىرى خوجا نىياز ھاجىنىڭ بۇ قىلغىنىنى دەۋلەتكە، مىللەتكە خىيانەت ئاساسىدا 13 ماددىلىق بايانات ئېلان قىلدى ۋە رۇس بىلەن تۈزگەن كېلىشىمنامىنىڭ ھېچبىر كۈچكە ئىگە ئەمەسلىكىنى بايان قىلدى. مانا مىشەدە بۇمۇ ھېلىقى بىزنىڭ، بولۇپمۇ ما سىياسىيلىرىمىزنىڭ دەۋلەت قۇرىمەن دەپ دەۋلەتكە تالىپ بولغان، دەۋلەت قۇرۇشقا، دەۋلەتنىڭ بېشى بولۇشقا، دەۋلەتنىڭكى ھاكىمى، رەئىسى بولۇشقا ئىنتىلىۋاتقان چوڭلار بۇنىڭدىن تەجرىبە، ساۋاق، ئىبرەت ئېلىشىمىز لازىم. كىچىككىنە بەزى كىچىك ئۆزئارا چۈشىنەلمەسلىك، ئاڭلىشالماسلىق قاتارلىق مەسىلىلەر نۇرغۇن پالاكەتلەرنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئەتراپىمىزدىكى ئىنسانلارنىڭ ئانداق بۇنداق دېگەن ھەر تۈرلۈك بىزلەرنى قارشىمىزدىكى قېرىندىشىمىزغا، باشقىلارغا قارشى دۈشمەن قىلىشقا يۆنەلىك ئېلىپ بارغان ھەرىكەت، سۆز، چۆچەك، ھەر تۈرلۈك پىتنە پاساتلىرىغا ناھايىتى قاتتىق دىققەت قىلغان شەكىلدە مۇئامىلە قىلىشىمىز لازىم. بۇ دۈشمەن ئۇنداق كىچىك يەردىن كەلمەيدۇ. ئۇنداق بىزنىڭ دىرەك قارشىمىزغا چىقسا، ئۇنى بىز بىر تەرەپ قىلىمىز. ئەمما ئەتراپىمىزدا، بېقىنىمىزدا، يېنىمىزدا، نەپسىمىزدە بىز بىلەن مۇجادىلە قىلغان دۈشمەن بەك يامان. ئەڭ مۇھىمى مۇشۇ دۈشمەنلىككە قارشى ناھايىتى قاتتىق ئاگاھ بولۇشىمىز ۋە بۇنىڭغا قارىتا ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. مۇشۇنداق قىلمىغان چاغدا قانداق بولىدۇ دېسە، مانا قۇرۇلۇپ، ناھايىتى مۇكەممەل ئەسكىرىي، ئاساسىي قانۇنى، پۈتۈن ئىدارىلىرىنى قۇرۇپ بولدى. قىسقا ۋاقىت ئىچىدە. مۇشۇنداق مۇكەممەل بىر دەۋلەت باكادىن باكاغا يوقىلاڭ بەزى سۈركىلىش، بىر-بىرىنى ئۇ يەرلىك، بۇ يەرلىك، قەشقەرلىك، قۇمۇللۇق، غۇلجىلىق، خوتەنلىك دەپ ئانداق لىك-لىك-لىك قىلىپ يۇرتۋازلىق قىلىش نېمىسىنىڭكى نەتىجىسىدە مۇشۇ يەرگە كېلىپ توختىدى. يەنى بۇنىڭدىن ئىبرەت ئېلىشىمىز لازىم. ئارتۇق بىز بىر مىللەت، بىر ئۈممەت، شەرقىي تۈركىستان خەلقى بىر ئۈممەت. شەرقىي تۈركىستان خەلقى بىر مىللەت. تا خوتەندىن چۆچەككىچە، چەرچەندىن قۇمۇلغىچە بولغان ھەممە يەردىكى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى بىر مىللەت. ھەممىسى بىر ئۈممەت، ھەممىسى. مانا مۇشۇ ئاساستا بىز ھەرىكەت قىلغان چاغدا، مۇشۇ شەكىلدە ھەرىكەت قىلغان چاغدا ئۇنىڭدىن كېيىن بىز غەلىبە قازىنالايمىز. سەن خوتەنلىك، ئۇ قەشقەرلىك، سەن ئاقسۇلۇق، قانداق بولاپ ئاقسۇلۇق باشقا چىقىدۇ، نېمىشقا خوتەنلىك ئىككى يەردە ئىككىنچىدە قاپ قالىدۇ دەپ، ئانداق ھەرىكەت قىلغان چاغدا قانداق بولىدۇ دېسە، ئوتتۇرىدا شەيتان ئەندى يەردىن كىرىدۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق مەسىلىلەرگە ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. 44تىمۇ ئاشۇ ئىش بولدى. مۇسۇلمانلار جىھاد قىلدى، ھەرىكەت قىلدى. رۇسلار بۇنى ئالدىن دەستەكلىدى. پۈتۈن قاننى مۇسۇلمانلارغا تۆكتۈرۈپ، باشقىلارغا دەۋلەتنى قۇرغۇزۇپ، ئۇ دەۋلەتنىڭ ئاخىرسىدا بىز سىلىگە قۇرۇپ بەردۇق دېگەنلىكىمۇ يار قىلمىدى. يەنى دېمەكچى بولغىنىم، ئەلىخان تۆرە قاتارلىق ئاشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا، ئاللاھۇ ئەكبەر دەپ باشلانغان 44تىكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق جىھادىي ھەرىكىتى بىر يىلغا ئۆتمەي تۇرۇپ باشقىلارنىڭ قولىغا رۇسلارنىڭكى ھىيلە-مىكرى بىلەن ئۆتەپ كەتتى. تامام دېگەن چاغدىمۇ قانداق بولدى دېسە، كېيىن ئۇ ئۆتكۈزۈپ بەرگەنلىكىمۇ، يەنى رۇسلار بىلەن ئوخشاش ئىدېئولوگىيە، چۈشەنچىنى تامام دېسىمۇ، رۇسلار ئۇ ۋەتەننى بىزگە يار قىلمىدى. ئۇنىڭ ئۈچۈن ھېچبىر زامان دۈشمەنگە قانداق قىلماسلىق لازىم؟ ئىشەنمەسلىك لازىم. بىز، بىز بولۇشىمىز لازىم. باشقىلار بىزدىن پايدىلىنىش ئەمەس، بىز باشقىلاردىن پايدىلىنىشنى بىلىشىمىز لازىم. ئاللا بىزگە ئەقىل بەردى. ئەگەر ئەقلىمىزنى جايىدا ئىشلىتەلىسەك، باشقىلاردىن بىز پايدىلىنالايمىز. نېمە دەپ بىر-بىرىمىزنى قويىمىزيۇ، بىر-بىرىمىزگە ئۇ قەدەر ئەقىل ئىشلىتىمىز. نېمە دەپ باشقا مىللەتكە ئىشلىتەلمەيمىز بۇ ئەقلىمىزنى؟ ئۆزىمىزنىڭ قېرىندىشىغا ئۇ قەدەر ئىشلىتىمىز. ئۇ قەدەر ئويۇن ئوينايمىز، ئۇ قەدەر ھىيلە-مىكىر قويۇۋېتىمىز، نۇرغۇن ئىشنى قىلىۋېتىمىز. باشقا مىللەتنىڭ ئالدىغا كەلگەن چاغدا ناھايىتى قاتتىق مۇلايىم. ھەر قانداق باشقا مىللەت دەيدىكى، ئۇيغۇردەك، سىلىدەك بۇنداق ياخشى مىللەتنى، ياخشى ئىنساننى كۆرمىدىم دەيدۇ. ھەر قانداق، مەيلى ئەرەب، مەيلى تۈرك، باشقىلارغا بارساڭ. ئەمما ئۆز ئىچىمىزدىچۇ دېسە، بىر-بىرىمىزنىڭ غەيۋەت، شىكايىتى، ئۇ ئۇنى قويۇۋەتتى، بۇ بۇنى قىلىۋەتتى دەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنىڭ ئىچىدىمۇ رۇھەمائۇ بەينەھۇم، ئۆزئارا بىر-بىرىمىزگە مېھرى-شەپقەت، بىر-بىرىمىزنى قەدىرلىگەن، بىر-بىرىمىزگە سەمىمىي ھالەتتە بولۇشىمىز. ھە، باشقا مىللەتكە، نەرسىلەرگە نىسبەتەن مەساپىلى شەكىلدە ھەرىكەت قىلىپ، ئۇلاردىن قانچىلىك پايدىلىنىش توغرا كەلسە، ئۇلاردىن پايدىلىنىشىمىز توغرا كېلىدۇ. مۇنداق قىلغان چاغدا ئۆزىمىزگە ئۆزىمىز ئىگە چىققان چاغدا، ساھىب چىققان چاغدا ئۇنىڭدىن كېيىن ئىشىمىز ئاقىدۇ. ھالا كۈنىمىزدىكى ئىش بۇ. ئۆزىمىز يوق، باشقىسى. ھازىر مۇشۇ بولاۋاتقان ئوتتۇرىدىكى قالايمىقانچىلىقنى مەن سىلىگە دەپ قوياي. باشقا بىر مىللەت كېلىپ، مەكلىشە مەيەگە دەپ بىر يەرگە ئەكەلسە، ھەممىمىز ماقۇل غوجام دەپ بىر يەردە بىرلىك شەكىللەندۈرىمىز. ئەمما ئۆز ئىچىمىزدە توختاپ تۇرۇڭلار، ھەي، ئىنساپ قىلىڭلار. ما ۋەتەن مۇنداق بولۇپ كەتتى، ھازىر ما خەلقىمىزدىن ناماز قىلىدىغانمۇ قالماپتۇ ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئىچىدە. مۇنداق قىلمايلى، ما چەت ئەلدە بىر ئاۋۇچ كىچىك ئاز ئىنسانلا قاپ قالدۇق، بىر بىرلىك شەكىللەندۈرۈپ، ئورتاق مۇنداق ھەرىكەت قىلدى دېسە يوق. ئەمما باشقا مىللەت بىزنى بىرلەشتۈرەي دېسە بارغۇ، خوش غوجام دەپ ھەممىمىز تازىم قىلىپ بارىمىز. بۇ نەچچە مىڭ يىللىق بىزنىڭ نېمىمىزگە قارشى خىتاينىڭ مۇشۇ 70-80 يىلدا قالدۇرۇپ قويغان كېسەللىكى بۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزگە ناھايىتى قاتتىق قانداق قىلىشىمىز لازىم؟ چەككە-دۈزەن دەيدۇ مالا، ئۆزىمىزگە بىر ئالاھىدە بىر نېمە قىلىشىمىز لازىم. ھە؟ ھە، ئۆزىمىزگە بىر نىزام، ئۆزىمىزگە بىر نەرسە قىلىشىمىز لازىم يەنى. ئۆزىمىزنى ئوڭشىمىز، ئىسلاھ قىلىشىمىز لازىم. يا توختاپتۇ، نېمىشقا مۇنداق بولۇپ قالدۇق، نېمىشقا مۇنداق بولۇپ كېتىدۇ دەپ. ئىشتە 49تىن كېيىنكى ئەھۋالنى ھەممىمىز بىلىمىز. بۇ قېرىنداشلىرىمىز، ئەمدى بەزىلەر ئانداق بۇنداق دەيدۇ، شۇ مەزگىلدە يېقىنىمىزدا ئافغانىستاندا دۇنيانىڭ ئىككىنچى كۈچى بولغان رۇسلارغا قارشى ئافغانىستان مۇجاھىدلىرى ناھايىتى قاتتىق جەڭگى جېدەل قىلىۋاتقان، جىھاد قىلىۋاتقان بىر مەزگىل. بىز ۋەتەندە بۇنى قىلالمىدۇق. 1983تىن تارتىپ ۋاھابىيلىك ئۇلۇق بۇ دەپ، ئۆزئارا بىر-بىرىمىزنى ئامىن دەمدۇق دېمەمدۇق دەپ، ئۆزئارا جەڭگى جېدەل قىلىپ ئولتۇردۇق. بېقىنىمىزدا ئافغانىستاندا مۇجاھىدلار رۇسقا قارشى، ئىشغالغا قارشى ھەرىكەت قىلىۋاتقانتى. بىزچۇ دېسە، قۇلاقنى كۆتۈرەمدۇق، كۆتەرمەمدۇق، ئامىن دەپ، ۋارقىرامدۇق، ۋارقىرىمامدۇق دەپ، مۇشۇنىڭكى نەزمىسىنى قىلىپ يۈرگەنتۇق بىر-بىرىمىز بىلەن ھەپىلىشىپ. ھە، بۇ قېرىنداشلىرىمىز بارىندا 1990-يىلى، ھەي، ئۇنداق قىلمايلى، ما خىتايغا قارشى قوراللىق ھەرىكەت قىلايلى دەپ، ئۆزىنىڭكى ئاز بولغانلىقى، قوراللىرىنىڭكى ناھايىتى تۆۋەن بولغانلىقىغا قارىماي، ئۆزىنىڭ ئىسسىق جېنىنى مىللەتنى ئويغىتىش ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمىز، بارىندىكى قېرىنداشلىرىمىز ھەرىكەتكە ئۆتتى. ئەمما نەتىجە قازىنالمىدى، تامام. ھېچ بولمىسا ئۇخلىغان بىر ئىنساننى كىچىككىنە تىرىڭڭىدە بىر ئاۋازمۇ ئويغىتىپ قويسا، بەلكى مۇشۇنىڭ بىلەن ھەممىسى ئويغىنىپ بىر ھەرىكەت قىلىپ قالار دەپ. ئەمما بىز ئويغىنالمىدۇق. بىز ئويغىنالمىدۇق. بۇ قېرىنداشلىرىمىز بىزنى ئويغاتتى ئەسلىدە. بۇنىڭدىن بىز ئىبرەت ئالالمىدۇق. ھەي، توختاپتۇ. بۇ قېرىنداشلىرىمىز نېمە دەپ ئۆزىنىڭ ئىسسىق جېنىنى قۇربان بەردى، شېھىت بولدى. ئۆلە-ئۆلە بىلىپ-بىلىپ. نېمە ئىش قىلىۋاتىدۇ بۇلار دەپ، ما بېقىنىمىزدا رۇسقا قارشى بىر جىھادىي ھەرىكەت بولاۋېتىپتۇ. بىزمۇ توختاپتۇ دەپ كىچىككىنە ئۆزىمىز بىر ئىبرەت ئېلىپ، ئويغىنىپ، بىر خىتايغا قارشى ئازادلىق، مۇستەقىللىق ھەرىكىتى باشلاتماي، يەنە نېمە ئىش قىلدۇق دېگەن چاغدا، شۇ يەنە ئامىن دەمدۇق، دېمەمدۇق، ئانداقمۇ، مۇنداقمۇ، ئۇ، بۇ دەپ، ئاشۇ پۈتۈن مەسىلە، ئاشۇ ھېلىقى فىقىھ كىتابلىرىدا نەچچە يىل بۇرۇن دېيىلىپ بولغان، بىزنىڭ ۋەتەنگە يەرلىشىپ بولغان نەرسىنى بۇزۇش، ئۇنىڭ ئۈچۈن باشقا بىر يېڭىلىق چىقىرىپ، قۇدۇققا سىيگەن ئەرابى ئۆزىنى ھېلىقى ئۈنلۈك مەشھۇر قىلىش ئۈچۈن ئاشۇنىڭغا ئوخشاش بىزنىڭكى بەزى ياشلىرىمىز مەئەلئەسەپ ئەخمەق. ئۆزىنىڭ ئۇستازلىرىنىمۇ كاپىرغا چىقارغان ئاساستا مەئەلئەسەپ مانا مۇشۇنداق ئامىن دەيمىز. ھە، بۇلار خۇراپىي، بۇلار مۇشرىك، ئۇ بۇ دەپ مۇشۇ ئارقىلىق ئۆز ئىچىمىزدە مۇسۇلمانلار جەڭگى جېدەل قىلىپ يۈرۈپ، ئاخىرقى كەلگەن كۈنىمىز ياراتمىغان ما مۇسۇلمان قېرىنداشلىرىمىز مانىڭكى بېشىنى تولۇق يۆگىمەپتۇ، يۈزىنى ئوچۇق قوياپتۇ، ئۇ قىپتۇ، ساقالنى مۇنداق قويماپتۇ دەپ شۇ ياراتمىغان قېرىنداشلىرىمىز شۇنىڭ مۇسۇلمانلىقىنى ياراتمىغانتۇق. بۈگۈن ئۇ قېرىنداشلىرىمىز ناماز قىلالمايدىغان، ساقالمۇ قويالمايدىغان ھالەتكە كەلدى. ئەمدى نېمە ئىش قىلىمىز مانا؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ئادەم بولۇشىمىز لازىم. بىز بۇلاردىن، ئۆتمۈشىمىزدىن، تارىختىن ئىبرەت ئېلىشىمىز لازىم. ئەگەر ئىبرەت ئالساق، ئەگەر بىز ئۆزىمىزنى ئۆزگەرتسەك، ئۇ چاغدا جانابى ئاللا، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. بىر مىللەت ئۆزىگە كېلىپ، ئۆزىنى ئىسلاھ قىلىپ، ئۆزىگە توختاپتۇ دەپ بىر خاتالىقىنى تونۇپ، ئۆزگەرتىش ھەرىكەت قىلغان چاغدا ئاللا ئۇلارنىڭ ھالىنى ئۆزگەرتىدۇ دەيدۇ. ۋەتەندىكى ئەھۋالنى ئۆزگەرتمە ئېھتىمالىمىز يوق، بىزنىڭ كۈچىمىز داھىلىدە ئەمەس. ئەمما ما چەت ئەلدە 2-3 مىليون شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن توختاپتۇ دەپ ئۆزىنى ئوڭشاش، ئۆزىنى ئۆزگەرتىش پۇرسىتىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ بارىن شېھىتلىرىنىڭكى، بۇ مۇناسىۋەت بىلەن بۇ يەرگە بىز توپلاندۇق. ئىنشائاللا، بۇ بىزنىڭكى، بۇ قېرىنداشلىرىمىز ئۇ قەدەر قىيىن ئەھۋالدا ئۆزىنىڭ ئىسسىق جېنىنى بېرىپ شېھىت بوپتۇ. بىز توختاپتۇ چەت ئەلدە، مۇھاجىرلىق ھاياتىدا بىز قانداق قىلىشىمىز لازىم دەپ، ئۆزىمىزنى ئۆزگەرتىشكە، ئۆزىمىزنىڭ ھالىنى ئۆزگەرتىشكە، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئىنشائاللا بىر قەدەم تېخىمۇ ياخشى بىر ھالغا كېلىشكە جانابى ئاللا ھەممىمىزنى تەۋپىق، ھىدايەت نەسىپ ئاتا قىلسۇن، نېسىپ قىلسۇن. جانابى ئاللا ھەممەيلەنگە بىرلىك، ئىتتىپاق ئاتا قىلسۇن، شېھىتلىرىمىزنىڭ روھىنى شاد ئەيلىسۇن، ھەممەيلەندىن ئىبرەت ئالغان ھەقىقىي مۇۋەھھىد مۇسۇلمانلاردىن قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.